ئالدىنقى قېتىمقى مىليارد كۈلكە سەھنىلىرىدىمۇ ئۇزۇن ۋاقىت تەييارلىقتىن كېيىن سەھنىگە چىقىسەنغۇ. ئاندىن سەھنىگە چىقىپ، تەييارلىق قىلغاندىن باشقا يەنە نۇرغۇن مەزمۇننى نەق مەيداندا قوشۇۋەتتىڭچۇ. دېمەك، ما تاماشىبىنلارنىڭ چاۋاك بىلەن كۈلكىسى ساڭا تېخىمۇ ئىلھام بېرىۋېتىدىكەن. يا 1 سائەت، يا 1 سائەت 20 مىنۇتلۇق مەزمۇننى تەييارلاپ ئاچىقىمىز. لېكىن نەق مەيدان تاماشىبىنلارنىڭ چاۋىكى بىلەن ئۇنىڭغا يا 20 مىنۇتلۇق، شۇ، شۇ، ھە. يا ئۇزۇن بولسا 25 مىنۇتقىچە گەپ قوشۇلۇپ كېتىدۇ. بۇدا قېتىملىقتا بەلكىم ئۇنىڭدىنمۇ ياخشى بولۇپ كېتەمدىكىن دەپ ئويلاۋاتىمەن. چۈنكى بۇدا قېتىملىقتا ئۆزىمىزنىڭ تەييارلىقىمىزمۇ بەكرەك پۇختا. ئاندىن كېيىن تاماشىبىنىمىزنى بايام پۈتۈن خەلقىمىزگە ئېچىۋەتتۇق دېدۇق ئەمەسمۇ؟ تېخىمۇ ئادەم كۆپ بولغاندىن كېيىن تېخىمۇ ياخشى بولامدۇ دەيمەن. كەيپىيات تېخى. يەنە بىر خوش بولىدىغان يېرىمىز، مەن بۇ قېتىمقى مىليارد كۈلكە سەھنىسىدە، مەسىلەن، مۇشۇ 70، 80، 90 دېگەندەك ياشتىكى ئاپاش داداشلارنىڭمۇ ئەسلىمىسى بار. شۇنداق. ئۇنىڭدىن كېيىن بىزگە ئوخشاش 40تىن ئاشقان، 30دىن ئاشقان دېگەنلەرنىڭمۇ ئەسلىمىسى بار. مۇشۇ تەرەپلەرنى ئويلىسام بەك ھاياجانلىنىمەن-دە مەن. بۇ قېتىملىقتا ھەتتا كىچىك بالىلىرىمىزمۇ خوش بولىدىغان مەزمۇنلار بار. ئەمدى ئۇنىڭدىن سېنىڭ خەۋىرىڭ بار، كېيىنكى قېتىملىقلاردا ئاشكارىلايمىز. چوڭلار ئۆزىنىڭ بۇرۇنقى ۋاقتىنى ئەسلىۋالىدىغان، ئاندىن بالىلار، ياشلار ئۆز چوڭلىرىنىڭ بۇرۇنقى ۋاقتىنى كۆرۈۋالىدىغان، كۆرۈۋالىدىغان، ھە. شۇنداق كاتتا مەزمۇنلار بار. ھە. ياشلار ئۆزىنىڭ بالىلىقىنى ئەسلىۋالىدىغان. توغرا، ھە. شۇ يەردە بىر بۇلدۇقنى تېجەيدىغان قىلىپ، شۇنداق قىلساق ئاۋۇلارغا سەل ئاسان كىرىپ كېتىمىزكەن دەپچۇ. ئاڭلاپ باققىن. ئوشۇق بولسا كېسىۋېتىسەن. بىر دېھقاننىڭ بالىسى. شۇ سەۋەب ھەر بىر قېتىملىق توك-شو مەزمۇنلىرىمىزدا مۇشۇ دېھقانلىرىمىزنىڭكى تۇرمۇشى ئەكس ئەتكەن بىر مەزمۇنلارنى تەييارلاپ سىلەرنى كۈلدۈرۈشنى مەقسەت قىلىپ قالىدىكەنمەن. ئۇنىڭ ئۈستىگە ھازىر يا مەيەردە ئولتۇرساڭلار مەن ماياققا قارايمەنكەن. قارا. بولۇۋېرەمدە. شۇڭلاشقا ھاۋا سوغۇق كۈنلىرى قايناق سۇنىڭ بىرسى، مەسىلەن، بىر ئىنىسى تېگىدە پىندىڭ بىلەن ئوت ياقسا، ئاشۇ دەيدىغان. زاۋۇت. ئۇ تىراكتورنى ئوت ئالدۇرماق بىر زاۋۇتنى قوزغاتماقتىنمۇ تەس ئۇ. ئوت ئالدۇرغان كۈنى دادام دەھشەت بىر جەڭگىۋار بولۇپ كېتىدۇ دادام دېگەن ئۇ كۈنى. ئاللا، ھە، دىققەت، دىققەت. پاختىنىڭلار تىقىڭلار دەيدۇ. قۇلاققا پاختا تىقىمىز قارا ھەممىمىز. ئاپامغا قاراپ قالدى. كۆز ئۇچرىشىپتۇ. كۆز ئۇچرىشىپتۇ، ئاپامغا قاراپ قالدى. ھەي دادا، بىر ئازدىن خاتا دىتلىۋالدى دېگەن ئۇ ئاپاممۇ پارتلانماي تۇرۇۋاتقان ئايال. ئىككى قول مەيەگىچە چىقىدۇ، قارا، قالپۇق كۆتۈرۈلدى. ھە، مەن دېدىم. مەن. ئەي، سادىغان كېتەي، تۇتاقۇن! ئاچچىقلىرى ئۇنتۇيدۇ. قولىدىكى بۇلدۇق-بۇلدۇقلارنى تاشلايدۇ. تاكى، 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 تاكى. پاراڭلىشىپ چىقىپ، چوڭلار بىلەن كۆرۈشۈۋېتىپ، يەنە مۇنداق سىقىپ چىقىپ، ھايداپ كېتىۋېرىدۇ. بۇنىڭ بەشىنچىسى يامان مۇھىم، سىيرىۋەتمەڭ، ماقۇل، سىيرىۋەتمەڭ. بەشىنچىسى يامان مۇھىم. ئاشۇنداق چىقىرسەن ئۇنى. ئۇ نۇرغۇن ھېلىقى ناخشىلار بىلەن كىرىشتۈرسەن ئۇنى، ئۇ ئاستىغا نۇرغۇن پىڭلىنلەر يېزىلىدۇ. ھەي، بىر ئىش بار جېنىم بالام. مەن چە. داڭگالدىن بىرنى ئاتتى قارا ماڭا. ئاخىرىدا چىقمايدۇ ئاۋازى. 1000 توننا ئۇرۇق ئوغۇتنى دۇۋىلاپ، سېلىككە قۇيىدىغاننى قۇيۇپ، دادام لىققىدە بېسىپ، ھە، بالام، كىرە، دەپ قولىغا ئېلىپ، بىر سۆيۈپ. دادا. يارايدۇ. ئاپامنىڭ ئوبرازى خېلى رەسمىي. بەك پەيزى، بەك پەيزى. كەينىنى تاشلىۋېتىپ ئاكا، بىراقلا. ئۆزۈڭ ھېس قىلدىڭ-دە بۇنى. شۇڭا بۇنى يىغىنچاقلىيالايمىز. كېسىۋەتكەن يەر قانچىلىك ئورۇن ئىگىلەيدۇ، قانچىلىك ۋاقىتلا؟ 20 مىنۇت يەنى كېسىۋېتىمىز. 20 مىنۇتتىن يېرىم سائەت. 20 مىنۇتتىن يېرىم سائەتقىچە ئارىلىقنى كېسىپ. ۋاز كېچىۋەتتىڭلار. ۋاز كەچتىم. بەزى ياخشى تېمىلاردىن ۋاز كېچىش كېرەك. بۆلەك بول دېدىڭغۇ دادا سەن. ۋاي، نەدە ئۇنداق دەيمەن مەن؟ ئۆزەڭگە چوڭ قوشناڭ ئوغرى تۇتما دېدىم، گاچا نېمىنداق قىلدى مانا؟ بولدى، مۇشۇ ئىشچى. بەك پەيزى كەتتى. بۇ قېتىم تېخىمۇ كۆپ دوستلىرىمىزنى قاقاقلاپ كۈلدۈرىدىغان، ھەممەيلەننى شۇنداق رازى قىلىۋېتىدىغان يېڭى بىر سان مىليارد كۈلكە سەھنىسىنىڭ روياپقا چىقىشى ئۈچۈن غەيرەت قىلايلى!